السلام عليڪم محمد صديق مٺو راء والا موضوع ڪلام واھ ڪنهن خوب چيو آهي ڪڏهن ڪڏهن منهنجي دل ۾ اهڙو خيال ايندو آهي ائين آهي ڄڻ ڏکن کي سهڻ لاء بڻايو ويو آهي ائين آهي واهه ڪنهن خوب چيو آهي. ڪڏهن ڪڏهن منهنجي دل ۾ اهڙو خيال ايندو آهي، ائين آهي. ڄڻ ڏکن کي سهڻ لاء بڻايو ويو آهي، ائين آهي. ارمان به وڏا گهڻا اهي خواب به پورا ڪونه ٿيا. ارمان به وڏا گهڻا اهي خواب به پورا ڪونه ٿيا. هڪڙو ڀيرو به منهنجو چوڻ ڪونه ٿو هلي ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڪڏهن ڪڏهن منهنجي دل ۾ اهڙو خيال ايندو آهي ائين آهي. ڄڻ ڏکن کي سهڻ لاء بڻايو ويو آهي ائين آهي. ڇو ڀلا ايترا ڏک ڇو ٿو ٿئي ڪير ته ٻڌائي. ڇو ڀلا ايترا ڏک ڇو ٿو ٿئي ڪير ته ٻڌائي. وري ڳڻي ڳڻي منهنجا ڏک مون کي ٿا ٻڌائين ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڪڏهن ڪڏهن منهنجي دل ۾ اهڙو خيال ايندو آهي ائين آهي. ڄڻ ڏکن کي سهڻ لاء بڻايو ويو آهي ائين آهي. اهڙا آواز هوا ۾ ڪهڙا رنگ ڪلر آهن فضا ۾ ڄڻ ڪير ڪونهي ساٿ ڏيڻ نڀائڻ وارو. اهڙا آواز هوا ۾، ڪهڙا رنگ ڪلر آهن فضا ۾، ڄڻ ڪير ڪونهي ساٿ ڏيڻ نڀائڻ وارو. ڪيئن ڏينهن راتيون ٿيون گذرن، ڄڻ سک چين هليو ويو آهي، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪڏهن ڪڏهن منهنجي دل ۾ اهڙو خيال ايندو آهي، ائين آهي. ڄڻ ڏکن کي سهڻ لاء بڻايو ويو آهي. ٻڌجن پيا، ٻڌون پيا ته مسيحا به آهن پر اهي به ڄڻ مدهوش آهن. ٻڌجن پيا، ٻڌون پيا ته مسيحا به آهن پر اهي به ڄڻ مدهوش آهن. منهنجي اکين ۾ ڪيترا افسانا لڪل آهن، دل ۾ سمايا پيا آهن، انهن سک جي گهڙين کي نگاهون ڏسن پيون، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪڏهن ڪڏهن منهنجي دل ۾ اهڙو خيال ايندو آهي، ائين آهي. ڄڻ ڏکن کي سهڻ لاء بڻايو ويو آهي، ائين آهي. جڏهن کان سمجهه آئي آهي ماضيء جو هر پل تڏهن کان سور ڏک ئي ڏک آهن. جڏهن کان سمجهه آئي آهي ماضيء جو هر پل تڏهن کان سور ڏک ئي ڏک آهن. سکن جو ته پتو به ڪونه ٿو ملي ڄڻ ته ڪٿي دل لڳي ڪونه ٿي ڇا ڪريون ڏسڻ سان ئي وسريو وڃن کلڻ ئي ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪڏهن ڪڏهن منهنجي دل ۾ اهڙا خيال اهڙو خيال ايندو آهي، ائين آهي ڄڻ ڏکن کي سهڻ لاء بڻايو ويو آهي. ڏکن جي ته موسم ئي ڪانهي، ياد پيا ڪريون ته پسنديده سک به ڪي ٿيندا. ڏکن جي ته موسم ئي ڪانهي، ياد پيا ڪريون ته پسنديده سک به ڪي ٿيندا. ڄڻ جتي ڪٿي ڏک آهن، ڏک منهنجا ڇا لڳن، ڪهڙو رشتو انهن سان آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪڏهن ڪڏهن منهنجي دل ۾ اهڙو خيال ايندو آهي، ائين آهي. ڄڻ ڏکن کي سهڻ لاء بڻايو ويو آهي، ائين آهي. ڄڻ جتي ڪٿي ڏک آهن، ڏک منهنجا ڇا لڳن، ڪهڙو رشتو انهن سان آهي. ڄڻ جتي ڪٿي ڏک آهن، ڏک منهنجا ڇا لڳن، ڪهڙو رشتو انهن سان آهي. فاصلا، فاصلو وڌڻ جو ڄڻ سلسلو اڃا تائين جاري آهي، ڇا ٿيو، ڇو ٿيو، ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڪڏهن ڪڏهن منهنجي دل ۾ اهڙو خيال ايندو آهي، ائين آهي. ڄڻ ڏکن کي سهڻ لاء بنايو ويو آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي شيطان جي شر وسوسن کان پناهه گهراندو تون پناهه ڏي همت توفيق عطا ڪر. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي شيطان جي شر کان وسوسن کان پناهه گهراندو تون پناهه ڏي همت توفيق عطا ڪري يا الله يا تواب يا ستار غفار يا رحيم ڪريم آس اميدون پڄاء مطلب نيڪ مقصد حاصل ٿين ڏک درد دور ڪر مشڪل آسان ڪر صحت تندرستي نعمت هزار عطا ڪر آسودگي عطا ڪر خوش خوشحالي عطا ڪر سک ٿين سهنج سڪار ائين آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪڏهن ڪڏهن منهنجي دل ۾ اهڙو خيال ايندو آهي، ائين آهي، ڄڻ ڏکن کي سهڻ لاء بڻايو ويو آهي.